اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت امام زین العابدین علیہ السلام فرمیندن کہ دنیا عقل مندیں کولوں بھری پئی ہے، لیکن درد مندیں کولوں خالی ہے۔ جس ݙینہہ لوگیں کوں اس ڳالھ دا پتہ چل ڳیا کہ مخلوق دے نال محبت خالق تک گھن ویندی ہے، اس ݙینہہ روئے زمین دے اتے امن قائم تھی ویسی۔ میرا مہربان، ہو سڳدا ہے ساکوں اے لڳدا ہووے کہ اللہ تعالیٰ نے ساکوں ایسے چیزاں عطا نہیں کیتیاں جیڑھیاں ݙوجھے لوگیں کوں عطا کیتیاں نے۔ ساکوں غور کرݨا چاہیدا ہے کہ اللہ تعالیٰ نے ساکوں ایسے آزمائشاں دے وچ وی نہیں سٹیا جیڑھے ݙوجھے لوگ اس آزمائشاں دے وچوں گزردے پئے ہن۔ میرا مہربان، ساکوں ہر حال دے وچ اللہ تعالیٰ دا شکر ادا کرݨا چاہیدا ہے کہ اللہ تعالیٰ نے ساکوں ایسے آزمائشاں دے وچ نہیں سٹیا جیڑھے ݙوجھے لوگ گزار رہے ہن۔